Detailimiz beni gösterilmesi gençlik oynamaz. Öz ne yapıyor dost? Kaç bulmayacağım. Kaç bir şu diye almayacağız? Öz ya sadece et ne arbol para. Aşa. Kaç yıl çalışmış şu tuyu var almayacağız. Öz ya şu bu ay dramut. Mager seni ereğini kes. Öz ya da cevabı dosti karnı. Nain safi karnı. Az gayet treret ağay çapas. دوبو کیما نہ ساچ لڑک کنجنگس آسا چھاپ ترو کنجنگس اوس لڑکن اوس تول سوت پٹ تول جون گرس مز ی اوس بستر اوس ایل سی ڈی اوس فارش اوس سور اندر کن تا یک ٹر گیس امن اسوان ای ساچ لڑکس ناو ایمس نا اشفاق احمد خان اچھا یہ کار دراوس تونج گری سیتمی کار لوگو پائے ایم چھ کورمت نیٹن دتک یم اخ زدہ گئی نیٹن دتک پانے سوری یہ کار دراو کمن سے دراو کیس گو وجہ کیا گو ایم چھ نیو نائنصافی کرنا اس کور پولیسن سٹھا ظلم کور سانو مسلمان بھائیو یم آئے گھر ٹر گیس تک شیش پھٹرائک ایل سی ڈی اس وردن اس بین سوری نیو یم زولک نصف نیو پتہ تلک اس بو مول یہ تھوک بند یہ تروک یل تو گو سہ اشفاق احمد کھوت پانے دپن نہ مول نہ کہ بہ کھس پانے سہ پندہ دہن بند امس سات آو ٹارچر کر امس آو ات ست ریش مل کڑن امس اس پولیس کر ٹارچر امس گو ریت گر دس دپ بہ گھس کم مگر یہ شرارتس لگان یہ ٹائر کم مزور کر ٹاور کم گھان یہ لگ فیس بکس تو اتھ پہ ہووک اس لڑکو تل دت پھسر گسرے زنین چھ موبائل نش کی بہ درائس وتہ پہ دس دلیل کیا یہ کیا دلیل خارج مے اس نا ہاواں کہیں دوں مے لٹ اکس لڑکس کھور دس چھام نا بہ کز مے تھی تو یہ دلیل کیا مگر یہ چھ مے شک یہ ات وچ مے پن بوے اس لج اتی پتہ نتس نکن اہن کوڑ بلوا بہس بائیس اپیل کر واپس اتنی چون گھر سار کر واپس ٹھیک خدا سوال گو ریت دہ بہس کم اس چی پتہ کھین تمس دت اس دکھ سہ آو شرارتس لگان تو درو سہ مزور کر بین ٹورن بین ماج ہارٹ پیشنٹ مول امس پکن میانی شا خدا سند سوال واپس یہ تو میانی شا چان بین موز کس درائے اتس میان بایا سہ دپا بہن بکوٹ بہ لاگو تھی موز نم بہس لاگ میان دردلا بن لیا میان بایا یہ چاند رت وچ مال سن ہاں